السلام علیکم، من مراد شاکر، منی کلوہ پہ بلوچ راج ءَ۔ انچو کہ شما سرپد ات، کرونا ءِ سبب ءَ تربت ءِ شہر بند کنگ بیتہ، لاک ڈاؤن جنگ بیتہ۔ ہمے ردا بازیں مزدوری، پوریاگری، روزمداری کنوکیں مردم بے روزگار بیتگاں۔ چہ احساس ءِ نیمگ ءَ اشانی لوگ ءَ راشن سر کنگ ءِ جہدے بندات بوتگ ءُ مارا امیت انت شما اے جہد ءَ مئے ہمراہ بئے ءُ ہرچ وڑیں کمک کت کن ئے، تاوان دات کن ئے ءُ مالی کمک کت کن ئے، راشن دات کن ئے، ہر کس وتی وس ءُ واک ءَ، ہر کس وتی گنجائش ءَ کمک بکنت، دانکہ اے گریب ءُ بزگانی لوگ ءَ راشن سر کنگ بہ بیت۔ مئے سنگتانی جہد برجم انت ءُ دئیگا انت، راشن سر کتا ءُ سر کنگا انت ءُ ما لوٹیں گیشا چہ گیش سر بکنیں گریبانی لوگ ءَ راشن، بلے مئے وس ءُ واک ءَ انچو نہ انت، احساس وتی طرف ءَ انچو کت نہ کنت۔ ما چہ بلوچ راج ءَ دستبندی کنیں کہ بلوچ راج ہم وتا ہوار بکنت۔ ہر کسے دست ءَ بی کم یا باز کمک ءَ ہمراہداری بکنت۔ احساس سیول اسپتال کیچ ءَ احساس دسترخوان ہم جنگ ءَ انت۔ پہ ہمے نادراہاں ءُ ہمشانی ہمراہاں، گریب ءُ بزگاں کہ داخل انت کیچ اسپتال ءَ۔ ءُ ما لوٹیں اے ثواب ءِ کاراں ہم شما مئے ہمراہ بہ بیت ءُ احساس ءِ کمک بکن ات تاکہ احساس ءِ گریب ءُ بزگاں یک وہدے ورگ دات بکن۔ مارا امید انت اے جہد ءَ شما ہم مئے ہمراہ بئے ءُ اے نیکیں کار ءَ وتا ہوار کن ات۔ ہر کس وتی گنجائش ءَ مالی کمک بکنت ءُ راشن دات ہم کنت ءُ کسے راشن دیگ لوٹی، مالی کمک کنگ لوٹی، احساس ءِ سنگتانی گوما رابطہ بکن ءُ آ شمارا گیشیں سرپدی ہم دینت۔ ءُ کرونا ءِ وبا ءَ چہ وتا بہ رکین ات۔ لوگا چہ کسے ڈن ءَ در کئے ماسک دیما بکن اور پدا واتر بی دستاں بشود ات صابون ءِ گوما ءُ وتی حفاظت ءَ بکن ات، وتی لوگ ءِ مردمانی حفاظت ءَ بکن ات، وتا چہ کرونا ءِ بیماری ءَ بہ رکین ات۔ شما ہر کجا ات، مدامی سلامت بات ات۔ اللہ ءِ باہوٹ۔